السلام عليكم الزلف الأول. رانا في مدينة جنيف في سويسرا، صح كنا في مدينة ليون في فرنسا، ولو البارح كنا في مدينة زير العاصمة في الجزائر. على بالكم باللي مواطن جزائري كيتعول على حاجة حتى واحد ما يحبسوش. رانا قدام الدار، قدام القصر تاع سيو يحيى هنايا في جنيف. على بالكم باللي هنايا محطوطة بالفرنسية برك، ما كان لا العربية لا الأمازيغية. راكم تشوفوا كي دايره الحال هنايا في سويسرا، ما شاء الله. روح يا القلي روح، عيش يا القلي روح. خليو يحيى يشري اكثر تاع 900 مليار سنتيم باه يدير علاقات مع اسرائيل. على بالكم بلي شرا هذاك السر في 2008، وفي هذاك الوقت كان واحد السفير يسموه دريس جزائري، وسيو يحيى قال هذا السفير دريس جزائري لازم ندير علاقات مع اسرائيل. فهمتوني ولا لا؟ في جهة يعطوا 26 مليون لفلسطين، وفي جهة أخرى يشروا كسر تاع 900 مليار سنتيم باه يديروا علاقات مع إسرائيل. ويحيى ويحيى هو المسؤول، هو اللي دار قرار باه يشروا هذا الكسر تاع 900 مليار سنتيم. والشعب الجزائري مسكين يشري شكرة الحليب 5000. عيش القليل عيش. هذه هي الجزائر، يعني دراهم هربوهم كاع في الخارج ودروك ما بقى والو، ويقولوا بلي لازم الشعب هو اللي يخلص. شكرة الحليب 5000، تيبانا 2000، ليسونس يزيدوا له 3 دينار، ديازل 1 دينار، اوتريسيتي يزيدوا فيه وهي رايحة. فوالا هذه هي الجزائر هنا في سويسرا. وعيش القليل عيش. وهذو الناس قال لك يديروا سياسه تاع التقشف، وليهم ما كاش تقشف. سي يحيى ما كاش تقشف، سي سلال ما كاش تقشف. كيما بنتك شريت لها دار لوكس في شانزليزي 15 مليار سنتيم، والشهريه تاعك شحال راهي باه تخلص دار 15 مليار سنتيم؟ يا سي سلال يا سي سلال اللي طردتني من بلادي. السلام عليكم. وعليكم السلام. واش راك رشيد؟ وعليه تكذب؟ علاش؟ راك تكذب على الناس. هضر على روحك. تفضل سعد. هذه يا رشيد هذه سفارة الجزائر. قدم نفسك. هذه سفارة الجزائر. أنا جزائري، أنا جزائري، وأنت تكذب لأن هذه سفارة الجزائر، وأنت تقول باللي هذه ملك ويحيى. أنت تكذب. هذه شريتها وزارة الخارجية الجزائرية لتكون للجزائر. أنت تكذب يا رشيد. أنا جيت لأنك تكذب. جيت لي بتقول لك ما هاك. جيت نقول لك باللي تكذب وأنك تغلط في الشعب الجزائري. راك شحال يخلصوك؟ تغلط. شفت راك دخلت في الاسم. لا تكلم على السفارة. شحال يخلصوك؟ تكلم على السفارة يا رشيد. أنت إنسان كاذب يا سيدي. هذه سفارة الجزائر. هذه سفارة الجزائر. هذه أنا ما سافرتيش، أنت اللي خلصوك. أنت اللي خلصوك. هذه لا هذه روحوا تقراوا. راكم تشوفوا ولا لا؟ شوفوا راهم يتخلقوا. طردوني. شوفوا طردوني يا سيدي. أنت تكذب. هذه لا ميسيون بيرمانونت. وريها للجزائريين. شروها للجزائريين. كل دولة في الجزائر. اسمع، كل دولة. اسمع أنا اسمع. هذا راه يكذب عليكم. يا رشيد لماذا تكذب على الناس؟ لماذا عندك مصالح شخصية اخدمها، ما تخدمش بلا الشباب. وريهم هنا، وريهم. هاي شوف. Mission permanente pour qui? Algérie. Pour l'Algérie. Pour votre pays. ليك انت. هيا ندخلوا. rien fait pour moi. اليوم السبت. فون رونديفو رشيد وتدخل. برون رونديفو ما تصونيش هكذا. هذه فوضى. تقدر تروح. اسمع يلا معايا السفارة. اجا ندخلوا. علاه تدخل؟ لا ندخلوا. فون رونديفو. ندخلوا. انا خديت ما تطوعش. انت تكذب. انت انسان كاذب يا رشيد. قدم نفسك. انت انسان كاذب يا رشيد، لانك تقول هذه تاع ويحيى، هذه تاع شراها ويحيى. لا شراها. انا نقول لك شكون شراها. ويحيى. تحب تعرف شكون شراها؟ انا نقول لك شكون. عندي الدليل. شراها ما عندكش دليل. انت تكذب. انا نقول لك شكون شراها. اسكت بنقول لك شكون شراها. اسكت بنقول لك شكون شراها. اسكت. وراه يتقلق. شوفوا كيف يتقلق. اسمع لانك كاذب. هذا الانسان كاذب. خلينا نهضر مع الجزائر. الانسان كاذب لان عندك شحال شراوها؟
عندك ثمن قول 28 مليون 30 مليون دو فرون 28 مليون دورو 900 مليار اليوم راهي تسوى 900 مليار سنتيم علاه انت اختصاصي اليوم في الموبيليا وي نعم خويا نعم اختصاصي انا اختصاصي في الموبيليا اسمح لي نعرف خير منك الله يبارك نعرف خير منك اجي خلينا نهضر مع الجزائر الله يبارك انت تكذب صح هذا للجزائر اجي خلينا نهضر مع الجزائر عندك مشكل ما عندي حتى مشكل عندك مشكل مع ما السلطات عندي الجزائريه لا ما تكذبش على الشباب خوا ما تغلطش الشباب بالعقل بالعقل كل الدول شوف المغرب يخلصوا 60 يورو بالعقل بالعقل المغرب 65 يورو جايب اسمع جايب ربعه معاك هذول انت مخلصهم انا جايب بدون تخلص انت هذول جايبهم انت اللي جايبهم شحال لانك اسمع لانك تكذب على الشعب لانك تكذب على الشعب انت تكذب على الشعب يا رشيد لان 900 مليار خطا انت كذاب يا كذاب يا كذاب يا اخي انا نقول لك في وجهك رشيد شوف لا قول لك في وجه الجزائريين شوف هذا الرجل كذاب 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 لانه يغالط فيكم لانه لو كان يحب يدير لوبوزيسيون هذا في 2007 كان يتحي لفرنسا كان يترشح به مصالح فرنسا هذا اللي راكم تشوفوه في وقت الارهاب عمره ما شفتوه لم ياتيكم هذا في وقت الارهاب كان عايش في فرنسا ما جاكمش للجزائر ودركا كي يحب يقضي مصالحه حب عنده اهداف انت مازالك عايش كمل هو انت ما ترشحتش للرئاسه هذا ترشح للرئاسه رشيد كمل كذب عليهم كمل وحبست انا اجي ندخلوا في الجزائر اقعد هيا سي بون لانه عرفني اروح هيا روحتك هيا ندخلوا في الجزائر هيا لا اذا جيت انسان ديمقراطي اسمع راي الاخر ربي كلمه في الطريقه تاع سيادتك سي صح احترمتناش اشفى بون سيو يحيى ارسلت لنا واحد شحال خلصتوا شحال شفت حنايا ديمقراطيين حنايا ما نطردوش مواطنين جزائريين من الجزائر شفت ولا لا راه في اللايف تاعنا طالاباج تاعنا خلوا اي واحد يتكلم يعطي الراي تاعو وكل واحد يعني يعطي الراي تاعو قالنا باللي هذه تاع الجزائر صح معليش شوفوا ها شفتوا ولا لا درنا بغينا ندخلوا في الرزق الملك تاع الجزائر كان فيديو يشوفوا فينا نورمالمون لو كان تاع الجزائر اي مواطن جزائري يقدر يدخل السلام عليكم اسكي يا كالكان السلام عليكم رشيد نكاز على بالكم باللي عطينا موعد اليوم باللي نجي عندكم هذيك خاطر تلاقينا مع السفير قالنا مرحبا بكم باش تشربوا قهوه جينا هنايا لو كان نقدروا نشربوا قهوه مع السفير الو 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 سمعتني ولا لا في بالي نعاودوها الو السلام عليكم الو رشيد نكاز معكم الو كتبت السفير قلت له بلي رانا جايين اليوم لو 10 ديسمبر الساعه 4 هذيك خطره كي تلاقينا هنايا قلنا خطوه اخرى مرحبا بكم شربوا قهوه جينا لهنا الو بنفهموا مليح السفير هنايا ما شاء الله فريمون انسان محترم ونحترموه بزاف دونك ما عندنا حتى مشكل مع مؤسسه دبلوماسيه الجزائريه بغينا نستخبروا لو كان راه معولين يبيعوا هذا الكسر اللي يسوى 900 مليار سنتيم اللي شراه سي يحيى في 2008 كان رئيس الحكومه الجزائري باه يديروا علاقات مع اسرائيل واليوم راكم عارفين بلي رانا في ازمه ماليه في الجزائر
يعني مع 900 مليار سنتيم شحال نقدروا نشروا شكاره الحليب للعائلات الجزائريات. وهذا الكسر شراوه بالاسم الحكومه الجزائريه بالجمهوريه الجزائريه، هذه ما فيها ما كاش الشك فيها. ولكن لازم اليوم هذا الكسر يتباع، لان علاه يخلوا واحد الكسر يعيش فيه واحد برك 35 قطار، وصار باللي حاجه مليحه باه نخلو 35 قطار باه يرقد فيها انسان برك. لا ماشي حق. انا لو كان بغاو نخلص لهم لوطيل هنايا ولا نشري لهم دار، والله نشري لهم دار باه يرقد فيها السفير، ما عندي حتى مشكل. راكم شاهدين كاع نشري الدار السفير الجزائري باه يرقد فيها، بصح ما نخليش الملك تاع الجزائر تاع 900 مليار سنتيم هنايا في سويسرا. وعلى بالكم شحال لازم تخلصوا باه تنقوا الجاردان 35 قطار، تعرفوا شحال ولا لا؟ شحال في العام تقيم؟ بون في بالي ما بغاوش يحلوا لنا الباب اليوم، فراكم كاع شاهدين. ونعاود لكم هذا 2008 سي يحيى شرا هذاك السر باه يدير العلاقات مع اسرائيل، والسفير تاع ذاك الوقت دريس الجزائري هو قالها في جورنال غوارديان، قال صح بصح ماشي مسؤوليه تاعو، قال باللي الى دو اوبيير على هيرارشي تاعو. الهيرارشي تاعو شكون في هذاك الوقت؟ الوزير الخارجيه مراد مدلسي، واليوم راه رئيس تاع المجلس الدستوري. على بالكم الضربه تاع 4 مارس 2014 بلا ما نحكيها لكمش. وشكون اللي كان رئيس الحكومه في هذا الوقت؟ هو كان يعطي يعني الامر سي حمد ويحيى. ولو كان نقول حاجه خاطئه يقدم الشكوى ضد عليا، كيما الهضره اللي هضرت لكم باللي طردوني ببلادي. اللي يقول باللي ماشي الصح يقدم الشكوى. فوالا جو سوي بخي ا اسومي مي ريسبونسابيليتي ان طون كالجيريان. السلام عليكم، مرحبا بك، كي راك داير؟ سافا بيان، مرحبا بك، مرحبا بكم، ça fait plaisir. Un petit mot. Bonjour à tous les Algériens, j'espère que la justice va être faite un jour et on va éclaircir, j'espère, peut-être que c'est un malentendu ou c'est une réalité. J'espère que le gouvernement algérien tienne un jour un discours où il explique la réalité de cette résidence ici, si c'est vraiment officiel, si ça sert à quelque chose. Nous voulons des explications. Ici, je suis avec Monsieur Nekez et j'espère qu'il viendra le jour où on va dire d'où vient l'argent avec lequel le gouvernement ou bien Monsieur le Premier ministre algérien a acheté un appartement à Paris. On veut avoir plus d'explications. Il ne faut pas avoir un langage de sourd, on veut beaucoup plus d'explications. Ça ne sert à rien de faire un langage de sourd. Là, il y a des Algériens et ce n'est pas comme ça que l'Algérie va avancer un jour. Merci beaucoup. Barakallahu fik, يعطيك الصحة. عايشك خويا. Ça fait plaisir. Merci beaucoup. Voilà. خونا جا. C'est la deuxième fois que tu تعرف بك انت. بارك الله فيك. مرحبا بك، يعطيك الصحة. Voilà. دعسوه ولا لا؟ كان هنايا هذيك خطرة. Voilà, on est toujours là. Ça fait plaisir. On est là pour vous soutenir. Voilà, et soutenir l'Algérie, Inch'Allah. Exactement, et puis surtout avoir des réponses. Inch'Allah. Voilà. 93 ما بغاوش يجاوبونا. Aujourd'hui, il n'y a personne apparemment. لا واحد رد لي بصح قطع. قطع. قال لي السلام عليكم، ومن بعد كي يسمعني حبس كل شيء. سامح عليه. فوالا شوف نتفاهموا مليح، ما عندنا حتى مشكل لا مع المؤسسه امنيه، لا مع المؤسسه عسكريه، لا مع المؤسسه دبلوماسيه. احنا نحترمهم كاع باسكو يفون ان ترافاي فورميدابل، سورتو هذا السفير هذا باسكو هذا السفير ما شاء الله وإلا بيبليي لا ديكلاراسيون باتريمون. كي دخل كي طولوا المنصب دار لا بيبليكاسيون كيما القانون الجزائري يقول. فوالا شوفوا واش عندي، شوفوا واش ما عنديش. بصح سي سلال ما دار والو، سي بوشوارب ما دار والو، بورتون سي سلال ما شاء الله رئيس الحكومه كمان. فوالا حنا راه بيلي يعني فوالا بيلي كما يقولوا، كيما نقولوا حنا راه عنده واش نقول لك، عنده يعني ريسبونسابيلتي كبيره، واش مسؤوليه كبيره، مسؤوليه كبيره. فوالا دونك اي اون بليس سي بوشوارب وزير الصناعه كمان سي كاي شوز امبورطون. دونك الخوا في بالي مازلتو ما فهمتوش باللي الجزائر تبدلت والوقت تبدل، الوقت تبدل فاني. دونك لي طون اون شونجي. اسكو vous a bloqué la porte جزائريين يا السلام عليكم. اسكو vous a empêché d'entrer
On vient vous voir. مرحبا بكم مرحبا بكم. اي راكم تشوفوا لا تاع تحية يعطيك الصحة خويا. السلام عليكم. عليكم بارك السلام. الله فيك. يبارك صباح. فيك. الحمد لله. الحمد لله وانتم مرحبا بكم في بلادكم. اهلا السلام عليكم. واش راك خويا؟ كيف الاحوال؟ خير بيان. خير. Ça fait plaisir. ميرسي. Voilà les Algériens de Suisse راكم تشوفوا لا لا الحطة دبلوماسية le sourire. والله ça fait plaisir. On ne connaissait pas, c'est la première fois qu'on vient. Eh ben écoutez, bah alors vous avez quoi comme impression? Ça fait des années que l'Algérie elle a quelque chose, Oui. mais il faut la première fois qu'on vient. Mais ils ont dit que c'est pour l'Algérie, il est où le drapeau de l'Algérie? Ah, c'est une excellente question. Voilà. Ils ont Bon. dit que c'est un bon investissement pour l'Algérie. هذه شابة. Ouais. شوف وين هذه والله اللي الدرابو؟ غلبتنا Ouais. غلبتنا فيها. Il est où le drapeau algérien? فور C'est ça. فور. Ouais. شفتوا ولا لا؟ شفتوا لي زالجيريا يب كلمة برك. قاسي كلمة Ouais. وكاع الناس فهمت. Bon, on va Yeah. aller sur- أين هو العلام الجزائري؟ Salam alaikum. يا الخوة. سمعتوني ولا لا؟ أين هو العلام الجزائري؟ راهم يقولوا باللي هذا كسر تاع الجزائر. أين هو العلام الجزائري؟ شوفوا ها نوري لكم كل شيء ما تقولوش باللي راني نخبي لكم أي حاجة. شوفوا. Où est le drapeau algérien? Il est là, vous l'avez dans le cou. يعطيك الصحة يعطيك الصحة. فور فور بارك الله فيك. دونك راكم تشوفوا ولا لا؟ الناس راهي تقول باللي نحوس فتنة الفوضى ولا مش عارف شنو. أنا نحوس الحق برك مع الشبيبة راهي هنايا. شوف ما خلص حتى واحد كل واحد جا وحده. Non, on est venu de plein gré, personne nous a payé. On voulait avoir beaucoup plus d'informations sur ce qui passe parce que le gouvernement algérien ne laisse fuiter aucune information et on va avoir juste une explication, une réaction officielle pour être beaucoup plus explicite. يعطيك الصحة بارك الله فيك. Vous savez que avec cette question, Ouais. avec cette question du drapeau, Ouais. كاع الشعب الجزائري يولي يأمن واش رانا نقولوا. Enfin, bien sûr. Ouais. Il n'y a pas de drapeau algérien ici, dans la résidence officielle de l'ambassadeur d'Algérie Yes. auprès de l'ONU à Genève, en Suisse. واللي يقول باللي رانا نكذبوا ايا نطلعوا هكاك خلينا يقولوا بالك راح تدخل ولا مش عارف. شوف جو فيغ كيكو شو دير حاجه نورمالمون ما نديرهاش بس لازم باسكو خلينا تقولوا باللي ما رانيش نوري لكم كل شيء. فوالا نطلع فوالا نطلع فوق لا هكاك تشوفوا بعينكم. فوالا انتوما تشوفوا برك. شوفوا لو كان العلم جزائري ولا لا. انا ما نقدرش نشوف بس انتوما تشوفوا بالفيديو. فوالا لو كان العلم قولوا لي. فوالا لو كان العلم قولوا لي الخاو. انا اللي طلعت فوق لا باريير يبان تشوفوا برك كاين 35 هكتار. يا ان là-bas. Je vois un drapeau. Il est au bout. Il est au bout, il est au bout. Voilà. راكم تشوفوا ولا لا؟ il est au bout. كاين واحد. فبعدوه. فوالا il est au bout. نشوف الدخله اللي نشوف فيها من بعد. بون شفنا العلم بصح راه دخل نورمالمون ماهوش دخل نورمالمون يجي هنا لقدام. فوالا قدام dans toutes les ambassades du monde entier العلم il est au démarrage. لو كان تروحوا l'ambassade تاع الجزائر في باريس سي بون دي الديبي في الباب ما تشوفوش 250 متر. فوالا سي مصطفى واش راك؟ لاباس كنا في الجزائر خطره. وي بون انت يا اللي جيت معنا لحسير مله. حسن رمل واش صرا في حسير مله؟ والصراحة حسن رمل وصلنا ل 9. عليكم السلام مرحبا بكم. vous allez bien؟ والله الحمد لله. كي راكم دايرين؟ بخير؟ عليكم السلام. والله الحمد لله. ça fait plaisir. والله vous êtes des vrais Suisses. انا نصور انا ندير لايف. ديروا لايف قولوا السلام عليكم. لايف صح معليش اوكي. ان توكا ça fait plaisir. روحنا روح. فوالا رانا هنا. بون الوغ نزيدو كنا داير حسن رمل. خلينا من السويس. صح لا كلاس ما شاء الله. ça fait Non, plaisir. معليش وي on شوفوا s'habille même non mais ici c'est en important. Algérie. شوف Ouais. لازم الجزائريين يجوا للجزائر. شوفوا لازم يا شعب جزائري والله ما شاء الله في الخارج عندنا لي الجزائريين vraiment ils donnent une très bonne image de l'Algérie. Il faut le dire ça, il faut le dire. voilà يبارك فيكم. voilà il faut le dire. ما يحشموناش يعرفوا كيهضروا يعرفوا كيجمعوا يعرفوا يعني كيفرحونا. voilà c'est très important باه نقولوها. C'est vrai, ouais. voilà si vous permettez on va juste finir تاع ضربة تاع حسير مل بان نبداو من الاول. حسن رمل وصلنا لحسن رمل قسمة وصلنا le 6 décembre. وي 6 ماتان 9:30 دخلنا لافيل تاع حسن رمل
قسمة درنا في حسر مل جينا خارجين وقفونا داونا كوميساريا 6 سوايع قال لك لازم ما تروحوا لا غردايه لا عين صالح من تم ترجعوا للدار. دونك اونيتي اسكورتي من حسر مل حتى العين مران دوار شلف. حنا ساكنين في لو سونتر قال لك ما تروحوا لا لدياركم لا والو تروحوا العين مران قبل وباك دبروا ساكنين تروحوا. انت حنايا وما خلوناش نروحوا لديارنا داونا للدار تاع السي رشيد. بس حنايا في الدوار تاعنا اسكو كل واحد يقدر يمشي ولا كانت لا بوليس عندنا ولا شكاين؟ وي كانت ان سيكتور تبع لا جوندارموري كانوا فما لا بوليس دو فييكول تاع سيرفيس و à peu près 4 en civil. 4 en civil. واللي كانوا تما environ 15 بوليسيي كانوا دايرين باراج قدام الدار. كي جينا خارجين مع الصباح باش يوصلنا لا ستاسيون تاع لي تاكسي جا ان بوليسي نحى المفتاح تاع الطوموبيل داونا للكوميساريا باش من الكوميساريا باش داونا لاري تاع التاكسيات كيف اسكورتي حتى لاري دي تاكسي ما ولينا دخلنا لديارنا فور. ونهار الجزائر كيما انا قبضت تاكسي 6 تاع الصباح باش نشلف وصلت 8 ونص في الاوتوبيس وين كنا عندنا الموعد لو رونديفو بيناتنا تا وين؟ الوغ انا كنت نستناك في خروبه. سيتي بريفو لاريفي تاع لي تاكسي في خروبه. كنا نستناو تما انايا وخويا لطفي كنا نستناو تما خاطر سيتي بريفو عندنا رونديفو مع لافوكا تاعك تاع كروند بوست. حتى قالوا لنا بلي مسيو نكاز او رايح لايروبور رانا حبسناه في لاكوت او رايح ديريكتومون للمطار باش يدخل لفرنسا. هنايا افيكتيفمون رحنا للمطار داونا للمطار. واش من الساعه؟ اللي وصلنا فما حتى ل9 وما لقيناكش في المطار حتى الجويه 12 حتى الجويه 12 انت باش وصلت. الباغي قعدوا يدوروا بيك حتى لحقت 12. كي وصلت 12 انا كنت قاعد في التيرمينال في الاول 1 قسما هبطت للاول 2 لقيتهم ديجا راهم يطلعوا فيك ديريكتومون لومباركمون باش تطلع تحكم لو فول تاعك فيغ لا فرانس. بصح سي سلال قال باللي داروا لي لي سكور تبارك ياه لي سكور قالوا لي لي سكور قالوا لي سكورت. اسكو لي سكورت هذا يمنع اكثر باش تهضر مع الشعب باسكو في الايروبور ما خلاوكش تهضر مع الشعب. طلع ديريكتومون وريحت في البيرو تاع بوليس حتى الطياره فتحت البيبان تاعها ماشي معناتها لحقت لا زون انترناسيونال ورياح وروح للقهوه ولا هذا هو لي سكورتي. باك تلحق لا زون انترناسيونال لا زون سودوان واش بقى لي سكوت ما كاش لي سيكوريزي لو ليو هذا ولا حتى الفما ما كاش لا سيكوريتي باش يبقى في البيرو تاع الكوميسار دي فرونتيير بوست فرونتيير حتى تفتح الباب الطياره بابها ويطلع ديريكت. هذا ماشي سكورت انا عندي الخوا بليسكو دي سكورت. الله يجيب الخير الله يجيب الخير. بصح راكم تشوفوا رانا هنا كنا في ليون ساعه رانا بخوتنا هنايا فوالا الدنيا مازال صافي بليزير والله صافي بليزير. مالغري الفون نصحى افيك توا وان شاء الله البلاد تسقم يا ربي وتعاود تولي كما كانت بكري ان شاء الله والرجال يقعدوا حاكمينها ان شاء الله. ان شاء الله خويا خويا رشيد اون افيك توا. صافي بليزير ميرسي بوكو بارك الله فيك. Alors, qu'est-ce que vous pensez de l'Algérie aujourd'hui? Oh, qu'est-ce que je pense moi, j'ai payé vraiment les impôts cassés 20 ans. Que vous savez que j'avais pas mon passeport. C'est pas vrai. Bien sûr. احكي الشعب الجزائري واش J'étais كاين؟ un opposant ماشي معرف تاع الصح. Bien sûr. ما شاء الله. أنا كنت contre نزار contre توفيق contre العربي بالخير ici à Genève. بعدين ils m'ont enlevé mon passeport 20 ans. علاش Parce que قالوا je suis عليك؟ un opposant. Parce que j'étais pour vraiment l'Algérie qu'elle sera libre. فهمت؟ تاع سلبي معارضه سلبي. Bien sûr. تري بيان. لا لا أنا عايش في سويسرا كش ما عندي بازوكا أنا. لا لا نسقسيك خير. في سويسرا شوف باش الشعب الجزائري يفهم يعني الافكار تاعنا فوالا كل واحد يقدم نفسه هما ما يحبوش السلمي. السلمي هو الانمي تاعهم. هو لازم تزلم سلاح باش يقول لك وين جيه سهل من بعد. باش يقول لك هذه البلاد الجزائر واعره بزاف. صار الحمد لله عندك باسبور. وي الحمد لله الحمد لله. لا بعدها كي نعود انا وياك ان شاء الله افيك بليزير ونفلتو يعطيك الصحه. خونا عليكم السلام الزول فلاوان. الزول السلام. قدم نفسك خويا. شكيب. شرفين. j'habite à la frontière franco-suisse. Donc voilà. في الحدود الحدود. كيما تلبس مع تونس. Exactement. Tu dois connaître Annemasse. Oui. Donc voilà, on est là pour te soutenir. Et يعطيك الصحه puis خويا. voilà, on a vu sur internet, on trouve ça pas normal qu'on t'expulse de ton propre pays alors que tu as renoncé à ta nationalité française 2013. en 2013 et puis que tu te retrouves dans une situation pareille, ça c'est inadmissible.
On se battra jusqu'au bout pour que tu aies tes droits et tu retournes, Inch'Allah, le plus rapidement possible en Algérie. On est là. Le 21, je vais retourner, Inch'Allah, parce que j'ai un rendez-vous avec la Cour suprême. Et on va voir le cas des Khallouni. Et puis, si vraiment ils ont quelque chose avec toi, qu'ils te traduisent dans un tribunal ou par des moyens juridiques. Légaux, voilà. C'est Nous ne logique. comprenons pas pourquoi cette expulsion. Bon, moi, je ne vous cache pas, quand j'ai entendu ça, j'avais pas cru. Je me suis dit, bon, c'est une plaisanterie sur Internet. Puis c'est avéré que c'était vrai. On est là. Ça fait plaisir. السلام عليكم محمد امين من الانماس مشرفين في فرونتيير سويس فرانكو سويس عباره قدموا قدام الامباساد ولا داروا لنا لك هاي هنا مليحه رشيد هاي مليحه هنايا صحيتوا الجزائريين السلام عليكم. انا كنا في ليون انا جينا هنا لجنيف وان شاء الله انا واقفين مع رشيد نكاز ومع الخاوه الجزائريين ومع الجزائر بيان سور مع الجزائر. انا واش انا ندير انا الهضره عنها وهنا هنايا ان شاء الله وما فيها كان الخير. ربي يجيب ان شاء الله الخير وادعيوا ووقفوا وما تقعدوش في دياركم وتقولوا هانا دوك يتسقم بلادنا. ما كاين لها بيد واحده ما تصفق ولازم توقفوا كل اللي عنده اللي ما عندوش اللي قادر اللي مش قادر وكل لازم تحدوا. وان شاء الله هذه راهي بلاد واحده وان شاء الله جايين ولادنا ولادنا ان شاء الله يلقاو منصب قدوه كي يكبروا هذه هي. واش راح نقول لكم انا مع مسيو نكاز ونبقاو هنايا يعطيك الصحه. برد شويه هنا لا؟ بارده بيان سور بارده هنا سويسرا بارده. هاك شوف مليحه الصحه. Alors ça vous fait quoi là? بارك الله فيك اللي جيت بعدا سويسرا مرحبا بك. الله يسلمك خويا. Ça fait plaisir de vous voir. Déjà en vrai. C'est partagé. Bah écoutez, le plaisir est partagé. Grâce à vous, on vient découvrir le patrimoine algérien. Il n'y a pas de drapeau. il est très loin. بعيد بزاف. صح كاينكم فوالا لازم واحد يقول الصح. صح حنا لقدام كان والو. يعني ديسكري. لازم واحد يطلع متر ما يشوفوا. Bon, Inch'Allah, on a été stupéfiés pour ce qui s'est passé hier ou avant-hier. On n'a pas compris le haq, c'est-à-dire on savait que tu devais retourner en France. Tout à fait pour le 10. Exactement. Pour le 10 à vrai dire. D'accord. Pour aller à Lyon على الصباح. هما داروا صابوا هذه العفسه. وما على بالهم بلي عندي بي اوفير. انا دائما عندي بي اوفير على بالكم نروح العالم كامل ندور عليه الحمد لله. دونك صابوا العفسه تاع باللي لازم نرجع لفرنسا. انفوه طردوه البلاد. بصح ان شاء الله ربي يجيب الخير. ان شاء الله. نساي دو فير كيلكو شوز بور البلاد بالطريقه السلميه كما تقول. لازم. احنا اون بارتي باسكو اون ريان سيدير في الحق الجزائر قراتنا وكبرتنا سي فري قراتنا. Malheureusement, on n'a pas su nous exploiter. Et puis en Suisse, subhanallah, alhamdoulilah, ils connaissent nos valeurs et nos études. Mais quand même, الجامعة الجزائرية عندنا شوية مستوى. Exactement. Voilà, il faut dire les choses positives. عارفة بها يعني والحق زعما هنا عطاونا الفرصة باش نخدموا في الجزائر. ما خدمنا ما درنا والو في التسعينات رحنا يعني. Alors voilà, on aimerait bien aider l'Algérie si un jour elle aura besoin de nous. Des compétences algériennes. كفاءات في l'économie, في les banques. Surtout في الاقتصاد والمالي. On est là pour aider notre pays. راكم تسمعوا ولا لا؟ انتم راكم تقولوا ماشي انتم كاع كاين شي ناس يقولوا بلي هادو الجزائريين في الخارج ما على بالهمش كاع بالجزائر. لا عادي ما كاش نهار ولا ما كاش ساعه اللي ما نخموش في البلاد. يعني صافي 20 ans plus que 20 ans qu'on est à l'étranger ما كاش دقيقه ولا ساعه ما نخموش في البلاد. توجو عقلنا تما. توجور عقلنا في البلاد. عندنا كاع لي زانفورماسيون على الجزائر. دائما كاع تو لي جور اون لي الجورنال نقراو الجورنال نشوفوا لي نيوز نشوفوا الاولويات الاقتصاديه لي شوا ايكونوميك دو لالجيري ونشوفوا باللي السياسه الاقتصاديه المنتهجه من الجزائر الان هي سياسيه بدون ليست سياسه استراتيجيه لكن هي سياسه مؤقته لكي ننوم او نرقد الشعب ولكي يكون هناك كما نقولوا حنايا غير باش هكا نقولوا سافا تو فا بيان temporairement mais ça ne va pas du tout.
La politique économique en Algérie, elle a énormément de problèmes. On a énormément de mal à payer avec un système bancaire. On n'a pas de système financier en Algérie, ce qui est vraiment un handicap pour l'économie algérienne. On n'a pas de manque d'investissement en Algérie, on n'investit pas du tout. On n'investit pas du tout dans l'enseignement, dans les universités privées, dans les recherches, dans le secteur du tourisme, ce qui est un secteur extrêmement vierge en Algérie, avec un pays aussi grand que l'Algérie. On peut faire énormément et beaucoup de choses. Il faut sortir de la dépendance des hydrocarbures, parce que les hydrocarbures, même le gaz de schiste, n'est pas éternel. Vous avez dépensé 800 milliards de dollars. Avec 800 milliards de dollars, on peut raser l'Algérie et faire peut-être une nouvelle Algérie encore meilleure. Où est parti tout cet argent? Qu'allez-vous dire aux générations futures de l'Algérie? Parce que moi, personnellement, je ne vois pas d'issue si le système perdure dans sa politique actuelle. Il y a énormément de problèmes, et vous êtes bien placé pour le savoir. Il nous faut un changement, il faut prendre des décisions stratégiques et des décisions dans le long terme pour que l'Algérie soit compétitive, non seulement dans le point du Maghreb, non seulement dans le Maghreb, mais sur le point africain, méditerranéen et pourquoi pas mondial. On a le potentiel, on a de l'intelligence, on a du matériel, on a du savoir-faire, on a de la matière première. Il nous manque juste un gouvernement qui réfléchit bien et qui pense à l'intérêt du peuple, pas à son propre intérêt, comme on voit souvent ici. Assalamu alaikum. Barakallahu fik, c'est très clair, c'est très précis. Voilà, on a, comme tu vois, il y a de la compétence, il y a du cœur, il y a de la solidarité, il y a de la fraternité, il y a de la simplicité. Les usines, c'est bien les usines pour faire travailler les ouvriers, mais quand il y a à peu près plus que 20% de chômeurs, des gens, des diplômés. Non, mais je parle des diplômés, c'est-à-dire plus que 20%. Les statistiques, moi, les statistiques, 20%. Les étudiants اللي يخرجوا من الجامعه ما عندوش خدمه، من بعد عندهم مشكل تاع الخدمه الوطنيه، على بالك باللي واحد باغ يدير كونكور في الادمينستراسيون لازم يكون عنده يفوت الخدمه الوطنيه. دونك لي باغ لي زوم ديبلومي ما عندهمش الخدمه، يسون بلوكي. c'est-à-dire احنا ما خصناش غير لي زيزين pour montage des véhicules، خصنا des centres de recherche et développement. C'est-à-dire c'est des cadres qui c'est bien aussi de dire, il faut le dire et le souligner, c'est bien de monter des voitures en Algérie. Non, il n'y a aucun problème. Il n'y a aucun problème. Mais il faut aussi investir dans les pièces. Il faut qu'on fabrique des pièces en Algérie. Il faut qu'on ait des moules. Il faut qu'on ait du savoir-faire. Récemment, on a su qu'ils avaient du mal juste à peindre des voitures montées en Algérie. Ce qui est extrêmement scandaleux. Il n'y a pas de formation. Mais qu'est-ce que il n'y a pas de formation. Il n'y a pas de formation. Oui, du montage, c'est bien. C'est une bonne chose. C'est une décision à saluer. Je salue le gouvernement algérien pour ce petit effort, mais c'est insuffisant. Des défis énormes nous attendent. Et soyez à la hauteur. Soyez à la hauteur. Je vous demande d'être à la hauteur. Et d'expliquer au peuple d'où part tout cet argent. Où est tout cet argent? C'est ce qu'on veut. On va avoir des explications. C'est bien d'enjoliver ou de dire que tout va bien. Non, ça ne va pas. Juste là, le château, non, le château, il va très bien. Une petite crise de pétrole vous a obligé à revoir votre politique budgétaire et vos finances en 2017. Vous allez obliger le peuple algérien à être beaucoup plus pauvre alors qu'il était déjà pauvre. Alors que avec l'argent que vous avez dans les caisses actuelles, vous pouvez investir et exporter. Pourquoi l'Algérie n'exporte pas? C'est l'énorme problème actuel. Nous n'exportons rien. Nous n'exportons rien du tout. Et ça, c'est une exportation, là. 28 millions de francs suisses qui ont été investis. Oui, 28 millions de francs suisses pour le confort de X et Y. Et moi, étant étudiant ici, en Suisse, je n'ai jamais eu d'aide de la part du consulat, ni du consul, ni des responsables politiques, non, jamais. Et je le dis, je n'ai jamais eu d'aide alors que j'ai demandé de l'aide. Jamais ils m'ont aidé. Très bien. Et comment ça se fait qu'ils répondent jamais? Parce que là, je vois que la lumière s'allume depuis tout à l'heure. نشوفوا باسكو على بالكم هذه الفيديو هذه كي تشوفوا باللي كنضوا يعني فيديو هذه. السلام عليكم، على ما تجاوبوش علاه؟ رانا هنايا، رانا قاعدين في البرد، على ما تجاوبوناش قهوه ولا لاتاي؟ ما تخموش، رانا هنايا يعني زياره خفيفه.
Est-ce que c'est possible, s'il vous plaît, que nous rencontrions une personne de notre belle ambassade, résidence de l'ambassade, s'il vous plaît? C'est possible? تخلوناش كيما رانا في البر يا الخاوه، رانا كاع جزائريين. قهوه برك، هذا ما قهوه ولا تاي حاجه خفيفه، حاجه خفيفه، ولا كاسمه فيها تاع بركه. عيب عليكم الخاوه، لا عيب عليكم. C'est dommage, hein, voilà, c'est dommage. Alors ça s'est très bien passé à Lyon, alhamdoulilah, machallah. Il y a des véhicules à l'intérieur. Et en fait, on a juste ce petit trou pour regarder. Mais voilà. Ah, oui. Il y a 2 véhicules, mais c'est tout. 15 طوموبيلات بصح ورا. أنا قاعدين نستناو لبرا. ما جاوبونا، ما قالوا لنا تفضلوا اشربوا قهوة، كونوا مرحبا بنا. قال راك تلكم برد ودخلوا تسخنوا. ولا اشربوا انتي في باتنا. ايه باتنا ولا بريكة. قالوا اشربوا تاي بات تسخنوا ولا تدفوا، بصح ما كاين والو. واش غنقولوا لكم؟ عيب والله عيب، عيب وزيز تقول لهم؟ ها درست ها وراح انا برست ها وراح مخلوق فيستا دوبل فيستا ويجي شارب وهذيك وراه قرسان. هذا وين وصلت من الجزائر. هذا هو الحق المخلوق من الجزائر وانا رحنا لقيناه في المطار تاع لا سويس. هذاك تخليها 20 دغري تجي لهنا تلقاها زيرو تغسلها. والله هاك تشوف مفرمين عنا البيبان، ما خلاونا لا ندخلوا لا نخرجوا لا نقعدوا لبرا. البرا مخلينا اللي لداخل ما خلاوناش. حسبي الله ونعم الوكيل ودعونا ان شاء الله ربي ينصرنا. اسنا نعقبكم خاوه. 50 مليون. فوالا ان شاء الله. فوالا دونك الهدف تاع الزياره تاعنا البطاطا. علاش لا علاش؟ لا دو فاسون فريمون بوليتيك ايكونوميك. رانا في سياسه التقشف. لماذا الحكومه الجزائريه راهي تخلي هذاك السر تاع 900 مليار سنتيم ورانا في التقشف في الجزائر؟ دونك il faut vendre ce château et mettre cet argent هذو 900 مليار سنتيم نديروها في الصندوق تاع التقشف باش نعاونوا العائلات الجزائريه بعد تخلص باغ اكزومبل شي با الشكرة تاع الحليب، الخبز، ممكن ام الفقير يعطيك الصحه. يبان لي ندو معلومه كي كنت جاي شفت في الصحف الوطنيه قريت باللي رئيس الجمهوريه سي عبد العزيز بوتفليقه راه مد الضوء الاخضر باش ندو ان كريدي البنك الافريقي بقيمه 900 مليون دولار. دونك بريسك 1 مليار دولار. معناتها رانا رايحين انا بدينا نرجعوا للمديونيه. اذا هذا ستان بون انفستيسمون، اسمح لي، اذا هذا ستان بون انفستيسمون كما قالوا، هذا ستان بون انفستيسمون دونك نبيعوه او جبنا دراهم اكثر من اللي شريناه ولا ما نروحوش نديروا كريدي من الخارج. باسكو راه مغلوق. Quand il parle d'investissement suisse, tout le monde sait que les entreprises suisses n'ont aucun intérêt ou bien n'ont pratiquement plus d'accord avec le gouvernement algérien. Pourquoi vous mettez un local ici en Suisse alors que les relations diplomatiques entre la Suisse et l'Algérie n'est pas au top? Tout le monde sait que les entreprises françaises profitent de tous les contrats en Algérie. À quoi ça sert un château aussi cher ici en Suisse? Ça sert à quoi? Ben moi je vais vous répondre. Oui, répondez-moi. Je vais vous répondre. على بالكم بلي كان المطار في الجزائر عاصمة. كان تاع الضرب هذا هو ريبو مدينة بصح هذا شوية بعيد على زيارتنا. كان واحد قريب بوفاريك زيارتنا ماشي بعيد ديريكت قبض طيارة لجنيف كل شيء سهل هكاك خير on sait jamais. Bon, de façon plus sérieuse, est-ce que vous avez remarqué quelque chose? شكون راه هنايا؟ شوفوا بعينيكم شكون راه هنايا؟ كاش الشرطة. بارك الله فيك. لا يجوز كاع شوفوا بعينيكم الخوا. Bon, est-ce que شفتوا ولا لا؟ Il n'y a pas de policier. Il n'y a pas de policier suisse. Ah, c'est l'ambassadeur بالك ان شاء الله. Non, c'est pas lui. طيب
il n'y a... Je l'ai vu, Mercedes, ouais. Je vais régulariser la parce parce qu'on dirait qu'elle a plus le bout ou la quitte à l'Ihoud. Non. Oui, parce que... Alors, je finis ma version. Donc, est-ce que شفتوا بعينيكم؟ ما كاش شرطي سويسري هنايا باي يحمي الكسر تاع 35 قطار 900 مليار سنتيم. يعني بتفهموا مليح ولا لا؟ هذا الكسر ماهوش رسمي يعني ce palais n'est pas officiel. ماهوش رسمي ماشي حاجه رسميه باه يعني الحكومه السويسريه تحميه بالطريقه الدبلوماسيه. فوالا فهمتوني مليح ولا نعاود لكم؟ Donc les Suisses m'ont dit que nous n'allons pas intervenir pour protéger ce château d'une part parce qu'ils يعرفوني على بالكم بلي نخلص مخالفات هنايا تاع مناقبات في سويسرا دونك يعرفوني تري بيان لي سويس على بالهم بلي انايا مانيش لا تفاوض لا تحفيتنا لا تخلوطه خاطيني على بالهم بلي انايا نمشي بالطريقه السلميه قانونيه وديمقراطيه دونك ما يعيطوا لهم يقولوا لازم تجوا باسكو النكاس راه هنا يقولوا لا النكاس نعرفوه مليح انسان محترم وما يدير حتى مشكل دونك راكم تشوفوا بلي كاين يا با بوليسي ما كاش بوليسي فوالا شوفوا با بوليسي هذه هي يقولوا بلاد ديمقراطيه تاع الصح باسكو هما يعرفوا شكون يخلط وشكون اللي ما يخلطش وانايا في بلادي حاسر من 200 شرطي 200 بوليسيا تعرف شو 200 ولا لا 200 لغواط جلفان مديان بليدان عيدفلان شلف 50 شرطي حبسوني في اللوتوغوت 15 كيلومتر قبل ما نوصل العاصمه كي كنت في التاكسي كوليكتيف بصح ما عندنا المشكل ماشي الشرطه المشكل سي سلال وسي ويحيى اللي راهم قابضين الامن الجزائري وراهم يزيروه باه يحبسوني وباه يديروا لي مشاكل هما والله ما عندي حتى مشكل معهم ونعاودها لكم كل يوم جامي صرا لي اي مشكل مع الامن الجزائري ويعطيهم الصحه بصح ما مانيش باغي باللي هذو مسؤولين سياسيين المانيبول يعني يلعبوا مع الامن الجزائري وراهم دايرينهم في الوسط يعني كان المسؤولين الامن الجزائري في الوسط وحنا مواطنين جهه الاخرى راناش قابلين باللي هذو الحكام هذو الناس هذو 40 سراق اللي استعمروا البلاد اليوم واللي باعوا الغاز والبترول لفرنسا الامريكان الانجليز الطاليان واسبانيا ما راناش باغيين باللي يستعملوا بالامن الجزائري بهذه الطريقه ما نقبلوهاش هذا الامن الجزائري لازم يتكلف بال40 مليون مواطنين جزائريين ماشي نكاز ولا جماعته فوالا ومانيش باغي باللي الامن الجزائري يطيح في هذا البير هذا. Et sachez que je ne tomberai jamais dans le piège d'accuser de quoi que ce soit les forces de sécurité algériennes que je respecterai toujours. Mais je ne respecterai jamais un homme politique qui vole l'argent du peuple algérien et qui brade le gaz et le pétrole aux multinationales étrangères. الخوار البرد عندكم ما؟ ولا البرد عندكم ما؟ صافا شوية. والله ça fait plaisir. On cherche un ami à Rachid. Avec plaisir. مرحبا بكم. Qui arrive en famille. Eh bien écoutez, ils sont les bienvenus ici, dans leur pays, devant ce beau château. ديما فارغه اليوم انا عمرناها درنا حس درنا الله يبارك فيك تبقى مغلوقه فهمت بصح ما استهلناش قهوه لا تايا اش عليك تبقاو هكذا كي يجوزوا لي سويس لي فوتو لي زيترونجي يشوفونا حنا الجزائريين قال رانا هنا قدام الملك تاعنا قدام شينا فيها بركه ما شاء الله ما شاء الله الشميني راهو شاعر راهم يسخنوا بي وي وي والله لا كان الشميني ولا صح تعرف به راهم يسخنوا ولا بيسخنوا Ça fait plaisir. اهلا واش راك؟ مرحبا بك يا سيدي. très bien. اهلا اجا سلم عليك بك هذا مكان. بونجور. السلام عليكم. بردت. مرحبا بكم. داكور. عليكم. صافا؟ داكور. السلام عليكم. هو هلال. صافا شويه. Avec toute la famille. Très bien. مرحبا بكم. Bienvenue. Enchanté. Bonjour. Alors on est en live, hein. Tu veux dire un petit mot algérien?
J'ai le droit de te dire bonjour? C'est quoi ça, Elina? Moi, je m'appelle Rachid. C'est quoi ça? C'est quoi? C'est le drapeau de quoi? Allez, c'est le drapeau de quoi? Hachmet. C'est normal, c'est à cause du téléphone. Hachmet. C'est le drapeau de quoi ça? De France. T'es quoi toi? L'Espagne. T'es quoi? T'es à... Allez, parle. خليها على هذاك يجي بالعقل. استعرف والله تستاهلي بوسه. الله ينورك. Ça fait plaisir. سمحي لنا, on est désolé. Ça va, vous allez bien? Oui, ça va et vous? Alhamdoulilah, ça fait plaisir de vous voir, des Algériens, de Suisse, de France. Voilà, essayer de participer à un renouveau en Algérie, Inch'Allah. Voilà, donner une bonne image de l'Algérie à l'étranger. Voilà, avec une belle démocratie, Inch'Allah, et un bon développement. Comme ça, nos petits-enfants, vous serez notre fierté, Inch'Allah, à l'avenir. Ah, j'ai compris qu'elle avait de la personnalité, Masha'Allah. Voilà, habba. Alors ça vous fait quoi de voir un château comme ça, qui coûte aujourd'hui 900 milliards de centimes algériens, alors qu'on est en pleine crise financière en Algérie? C'est équivalent à combien en euros à peu près? 50 millions d'euros. 50 millions. C'est 900 milliards de centimes algériens. On pourrait en profiter normalement. Alors pour la communauté algérienne des alentours, aux Savoyards, des Genevoises, on peut revenir les week-ends de temps en temps ici. Pourquoi pas? Il y a 35 hectares. C'est une propriété étatique. Oui, tout à fait. Alors officiellement, c'est étatique. On a le droit, alors on vient des fois les dimanches, qui nous font des portes ouvertes. C'est où le problème? Voilà. C'est vrai. Alors ça ne nous dérange pas, ils l'ont acheté même à 100 millions, mais si c'est une propriété étatique, ça nous appartient à tous, donc on peut revenir les dimanches alors de temps en temps. Oui, c'est une bonne idée. C'est une bonne idée. Parce que ça fait 35 hectares. Ah, il y a quand même de... 35 hectares. On n'a même pas une association. On n'a pas d'association. Et ben vous. Allemagne, c'est une ville de 40 000 personnes. Il y a combien de mois? Presque 400 000 personnes. Il y a de plus en plus. Vous n'avez pas une association? On avait avant, mais plus maintenant. C'est à vous là. On verra avec le consulat s'il y a... Pourquoi pas? Oui, il faut essayer. Il y a moyen quand même de... Il faut essayer. Demander de l'aide. Ah, je sais pas, il faut leur demander. On va avec le consulat. Voilà, il faut leur demander. On leur fait confiance, Donc, الخاوة سمعتوا 35 قطار به يرقد واحد برك إنسان. 35 قطار 900 مليار سنتيم في السياسة التقشف وفي الأزمة مالية. Donc en pleine politique d'austérité et de crise financière. Alors ça vous fait quoi alors? Toujours, au bout de 3 mois, apparemment, ils veulent toujours pas vendre. Là, déjà, la dernière fois, on a été au moins accueillis par l'ambassadeur. Un grand monsieur. Voilà, qui est honnête, qui a déclaré d'ailleurs son patrimoine. Tout à fait. Et là, malheureusement, on n'a personne, on a porte close. Et comment ça se fait? Comment vous expliquez? Parce que je vois que la caméra, elle est allumée. Oui, bien sûr, il y a des véhicules à l'intérieur. Il y a la cheminée. Et voilà, on est malheureusement... Comme tu vois, là, chef, رامي dépense en drame, comme tu vois هنايا ولا لا؟ شيميلو. Ça ne dérange pas, 50 millions là, mais il faut faire pareil pour les hôpitaux, les écoles, les universités, on n'a rien. C'est logique. On voit le service à l'hôpital algérien, on n'a rien. C'est vrai. Avec des escabeaux rouillés dans des salles opératoires. هذا هو المشكل. Il n'y a pas de justice sociale. C'est malheureux. Alors qu'est-ce qu'on va faire maintenant? Qu'est-ce qu'on va faire? On sera là dans 3 mois. Dans 3 mois, Inch'Allah. Donc ça fait quoi? Alors janvier, février, mars. Aujourd'hui, on est 20. La prochaine fois, on sera peut-être 100. Ainsi de suite, Inch'Allah. راكم تسمعوا ولا لا؟ اللي راه تاكل باللي نقطعوا الياس ولا نحبسوا. هذا اللي في بالي ما يفهمش باللي رانا اولاد العربي بن مهيدي، كورونا العميروج بن بولعيد وحاسبه بن بعلي. والله ماني قاطعين الياس وربي كبير ان شاء الله. يا خويا نضرينا نشوفوا البلدان يافونسي وحنا ما كاش. الله غالب كذبوا علينا كذبوا maintenant c'est trop. Jusqu'à quand? On a dépassé les 40 ans déjà. Et depuis notre enfance, on entend ça va améliorer, mais on voit rien. On voit pas le changement en fait. Des exemples, il y a plein. Ils ont commencé à construire des stades déjà en Algérie. Ça fait combien de temps? À Lyon, ça fait même pas 2 ans, ils ont commencé le stade, fini le stade, ils ont organisé la Coupe d'Europe. Et nous, on n'a pas encore un stade valable pour jouer pour l'équipe nationale déjà. C'est vrai. C'est vrai. Alors le petit mot de la fin, donc on se rend rendez-vous Inch'Allah au mois de mars, donc un samedi.
Donc autour du شحال طاح mois de mars, donc ça fait donc janvier février mars, donc autour du entre le 10 et le 15 mars ان شاء الله قبل الربيع ان شاء الله نتلاقاو فاني هنايا. لا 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 اسمح لي ici c'est tous les 3 mois. شوف le rendez-vous هنا c'est tous les 3 mois كل 6 شهور يا نكونوا سيدي هنايا يمكن ان شاء الله قبل مارس تفرق الجيري ان شاء الله ان شاء الله ديمقراطية ومن بعد تولي غيولي ان شاء الله ان شاء الله بالك نفوتوا الرابع ديمقراطي في الجزائر ان شاء الله ان شاء الله تعرفش بيان سور لا لا علاش نتمنوا الخير بلاد نتمنوا الخير البلاد ان شاء الله ان شاء الله ان شاء الله En tout cas, ça fait plaisir. Voilà, on a une jeunesse calme, cultivée, consciente, généreuse, يبارك فيكم. Voilà, et on espère que notre président va bien. يا نتمنوا الرئيس تاعنا سي عبد العزيز بوتفليقه راه بخير. بغينا نتلاقاو او ليكونومي الاقتصاد ما شاء الله. يا un dernier mot, un dernier petit mot. يعطيكم الصحة. ميرسي بور تو سو كي سون لا. ان شاء الله يا ربي نتمناو الخير للبلاد وخونا رشيد ان شاء الله وني توس افيك توا يا ربي. بارك الله ان شاء الله فيك. البلاد تسقم يا ربي ان شاء الله خويا ان شاء الله. يعطيك الصحة. مصطفى انا داني مو جينا من الجزائر سبيسيالمون بور ليفينمون دو جودوي وغير غدوه ان شاء الله انا راجعين للجزائر ان شاء الله. اسازون نتلاقاو ال 21 قدام المحكمه العليا ان شاء الله. وي بيان سور. يعطيك الصحه. الجي لو كان يخلوني نهبط مانيش عارف على بالكم. الكلمه الاخيره اخويا. شو نقول لك يا رشيد هنا جينا من اليوم وهنا واقفين معاك وان شاء الله نبقاو هكا نتعبوا هما باسكو حنا ماناش راح نتعبوا ان شاء الله. وانا شبابكم شوف قاعدين قاعد شويخو شويخو هنا قاعدين قاعد هما نشيطوكم. Allez, un petit mot aux Algériens. En famille. Algérie, je suis venu en famille, voilà. Allah يعطيك الصحة. والله ça fait plaisir. Parce que eux, ça les concerne aussi. يعطيك L'histoire de الصحة. l'Algérie, qu'est-ce qui arrive en Algérie, on est avec vous et puis vive l'Algérie. بارك الله فيك. تحية الجزائر. كلمة أخيرة مسيو رشيد. رانا هنا رانا مع التغيير السلمي et que le combat, comme on l'avait dit, on le répète, le combat pacifique continue. Il faut le répéter à chaque fois. Et on est là juste pour que l'échange aille dans le bon sens. On n'est pas là pour le désordre comme certains veulent le dire. Quoi. Et puis voilà. Attends, je vais faire un dernier appel là-bas. Je vous remercie et je remercie monsieur Nekes d'être venu et d'avoir mis un peu de lumière sur cette ambiguïté. Et j'espère que le gouvernement algérien va nous éclairer ou bien nous donner plus d'informations sur la présence d'une maison en Suisse qui apparemment c'est la mission permanente en Algérie. On va avoir plus d'explications et qui nous explique. Et si ça ne sert à rien, moi je vois qu'on est dans l'obligation de vendre cette maison-là pour le bien du peuple et on est dans une période un peu difficile économiquement. Il faut penser au peuple, il faut penser aussi au développement. Vous savez qu'il y a un terrain de tennis à l'intérieur. Ah, ça je ne sais pas. Voilà. Il faut terrain de tennis. On fera la prochaine fois des journées portes ouvertes alors. ان شاء الله. هيا نشوفوا لو كان يخلونا بالك نشربوا قهوه قبل ما نروحوا. يا على بالكم غدوه ان شاء الله à 3h دونك الحد نرجعوا لباريس امام البيت تاع سي بوشوارب 54 مليار سنتيم 21 كي مونتيبلو في سان ميشيل. هيا نسيو بالك ينعلو بليس. Allô? Est-ce qu'il y a quelqu'un, s'il vous plaît? Rachid Nekaz معكم. Allô, allô? Bon, la Ghaleb, j'ai tout essayé, hein? Ah, balak Rabbi. اوكي معليش نتلاقاو ان شاء الله مال مارس. رانا صابرين. بون tout essayé كم تشوفوا. قول لهم ليش ندخلوا نسخنوا شنو نخرجوا. Voilà, on a tout essayé. L'adresse au peuple algérien, c'est le 18 chemin de Palu. Alors nous on a essayé, c'est ma chérie je crois. Chemin ma chérie. Donc libre يجي هنايا. Mais encore une fois نحترموا السفير ما نحتاج مشكل معاه. Donc l'adresse c'est 18 chemin ma chérie dans la commune de
Preny Chambrésis, à 4 km de Genève. Comme تشوفوا هنا رانا حضرة، هذه الحضرة تاع Genève. Voilà, الخاوة يعطيكم الصحة. Allez, un dernier mot pour la représentante de la jeune féminine au peuple algérien. هذا On مكان. vous soutient et puis merci beaucoup de nous avoir accueillis ici aujourd'hui. بارك الله فيك. Et Tahia Jazair. Merci beaucoup, c'est gentil à vous. يعطيكم الصحة. Bye bye. Au revoir. Salam alaikum. Tu dis vive l'Algérie? Dis-moi tout, tu dis vive l'Algérie. يعطيك الصحة. كي طولوا المنصب دار لا بيبليكاسيون كيما القانون الجزائري يقول. واو شوف شعند، شوفوا شعندي، شوفوا باش ما عنديش. بصح سي سلال ما دار والو، سي بوشوارب ما دار والو. بورتون سي سلال ما شاء الله رئيس الحكومة كمان. فوالا احنا راه ان بيلي يعني فوالا بيلي كما يقولوا. الحكومة كيما نقولوا احنا راه عنده واش نقول لك، عنده يعني ريسبونسابيلتي كبيره، مسؤوليه كبيره. مسؤوليه كبيره. Voilà, donc, et en plus, si Bouchouareb وزير الصناعة كمان c'est quelque chose d'important. Donc, الخوا في بالي مازلتو ما فهمتوش باللي الجزائر تبدلت والوقت تبدل، الوقت تبدل فاني. Donc, les temps ont changé. Est-ce qu'on vous a bloqué la porte? Jazairiens, يا Salam alaikum. Est-ce qu'on vous a empêché d'entrer? On vient vous voir. مرحبا بكم، مرحبا بكم. ايه راكم تشوفوا لا تاع تحية. يعطيك الصحة خويا. السلام عليكم. وعليكم السلام. بارك الله فيك. يبارك فيك. الحمد لله. الحمد لله. مرحبا بكم في بلادكم. اهلا، السلام عليكم. واش راك خويا؟ كيف الاحوال؟ Très bien. Ça fait plaisir. Ah, merci. Voilà, les Algériens de Suisse, comme تشوفوا لا الحطة، diplomatie, le sourire. Wallah, ça fait plaisir. On ne connaissait pas, c'est la première fois qu'on vient. Eh ben, écoutez, alors vous avez quoi comme impression? Ça fait des années que l'Algérie elle a quelque chose. Oui. Mais il faut la première fois qu'on vient. Mais ils ont dit que c'est pour l'Algérie, ou le drapeau de l'Algérie. Ah, c'est une excellente question. Voilà. Ils ont dit que c'est un bon investissement pour l'Algérie. هذه شابة. Ouais. شوف هذه والله غلبتنا فيها. Il est où le drapeau algérien? فور. شفتوا ولا لا؟ شفتوا لي الجزائريين غير بكلمة برك. قاسي كلمة وكاع الناس فهمت. أين هو العلام الجزائري؟ السلام عليكم. الخوا سمعتوني ولا لا؟ أين هو العلام الجزائري؟ راهم يقولوا باللي هذا كسر تاع الجزائر. أين هو العلام الجزائري؟ شوفوا ها نوري لكم كل شيء، ما تقولوش باللي راني نخبي لكم أي حاجة. شوفوا où est le drapeau algérien? Il est là, vous l'avez dans le cou. يعطيك الصحة، يعطيك الصحة. فور بارك الله فيك. دونك راكم تشوفوا ولا لا؟ الناس راهي تقول باللي نحوس فتنة الفوضى ولا مش عارف شنو. أنا نحوس الحق برك مع الشبيبة راهي هنايا. شوف ما خلص حتى واحد، كل واحد جا وحده. Non, on est venu de plein gré, personne nous a payé. On voulait avoir beaucoup plus d'informations sur ce qui passe parce que le gouvernement algérien ne laisse fuiter aucune information et on va avoir juste une explication, une réaction officielle pour être beaucoup plus explicite. Vous savez qu'avec cette question du drapeau, il n'y a pas de drapeau algérien ici, dans la résidence officielle de l'ambassadeur d'Algérie auprès de l'ONU à Genève, en Suisse. واللي يقول باللي رانا نكذبوا نطلعوا هكاك خليني يقولوا بالك راح تدخل ولا مش عارف. شوف جو فيغ كيكو شو دير حاجه نورمالمون ما نديرهاش، بس لازم باسكو خير ما تقولوا باللي ما رانيش نوري لكم كل شيء. فوالا نطلع فوق هنا هكاك تشوفوا بعينكم. فوالا انتوما تشوفوا برك. شوفوا لو كان العلم جزائري ولا لا. انا ما نقدرش نشوف، بس انتوما تشوفوا بالفيديو. فوالا لو كان العلم قولوا لي. فوالا لو كان العلام قولوا لي الخاو. انا اللي طلعت فوق لا باريير يبان تشوفوا برك كاين 35 هكتار. يانا ان لابا جو فو ان درابو il est au bout. il est au bout فوالا راكم تشوفوا ولا لا؟ il est au bout. كاين واحد صبحدوه. فوالا il est au bout. نشوف الدخله اللي نشوف فيها من بعد. بون شفنا العلام بصح راه دخل نورمالمون ماهوش دخل، نورمالمون يجي هنا لقدام. Voilà, Goddam, dans toutes les ambassades du monde entier, l'Alam, il est au démarrage. Le cas de
لامباساد تاع الجزائر في باريس سي بون دي الديبي في الباب ما تشوفوش 250 متر فوالا. سي مصطفى واش راك؟ لاباس كنا في الجزائر الخضراء. وي بون انت يا اللي جيت معنا لحسي رمله. حسن رمل واش صرا في حسي رمل؟ وصراحة حسن رمل وصلنا على 9. عليكم السلام مرحبا بكم. Vous allez bien؟ والله الحمد لله. كي راكم دايرين؟ بخير؟ عليكم السلام. والله الحمد لله. صافي بليزير. والله vous êtes des vrais Suisses. انا نصور انا ندير لايف. ديروا لايف قولوا السلام عليكم. لايف. صح معليش اوكي. ان توكا صافي بليزير. قالوا روح. فوالا رانا هنا. بون الوغ نزيدو كنا في حسن رمل. خلينا من السويس. صح كلاس ما شاء الله صافي بليزير. شوفوا نو مي سي امبورطون. شوف لازم الجزائريين يجدوا للجاي. شوفوا لازم يا شاب جزائري والله ما شاء الله في الخارج عندنا لي الجزائريين vraiment ils donnent une très bonne image de l'Algérie. Il faut le dire ça, il faut le dire. Voilà يبارك فيكم. voilà il faut le dire. ما يحشموناش يعرفوا كيهضروا يعرفوا كيجمعوا يعرفوا يعني كيفرحونا. voilà c'est très important باه نقولوها. voilà. Si vous permettez, on va juste finir ضربات تاع حسن رمل بان نبداو من الاول. حسن رمل وصلنا لحسن رمل قسمة وصلنا لو 6 ديسمبر. وي لو 6 ماتان 9:30 دخلنا لافيل تاع حسن رمل قسمة درنا في حسن رمل جينا خارجين وقفونا داونا كوميساريا 6 سوايع قال لك لازم ما تروحوا لا غردايه لا عين صالح من تم ترجعوا للدار. دونك اونيتي اسكورتي من حسن رمل حتى العين مران دوار شلف. حنا ساكنين في لو سونتر قال لك ما تروحوا لا لدياركم لا والو تروحوا العين مران قبل وباك تبغوا منين تروحوا. انت حنايا وما خلوناش نروحوا لديارنا داونا للدار تاع السي رشيد. بصح حنايا في الدوار تاعنا اسكو كل واحد يقدر يمشي ولا كانت لا بوليس عندنا ولا شكاين؟ وي كانت ان سيكتور تبع لا جوندارموري كانوا فما لا بوليس دو فييكول تاع سيرفيس و à peu près 4 en civil. 4 en civil. واللي كانوا تما environ 15 بوليسيي كانوا دايرين باراج قدام الدار. كي جينا خارجين مع الصباح باش يوصلنا لا ستاسيون تاع لي تاكسي جا السلام عليكم. الزلف الأول رانا في مدينة جنيف في سويسرا. كنا في مدينة ليون في فرنسا. ولو البارح كنا في مدينة زير العاصمة في الجزائر. على بالكم باللي مواطن جزائري كيتعول على حاجة حتى واحد ما يحبسوش. رانا قدام الدار قدام القصر تاع سي يحيى هنايا في جنيف. على بالكم باللي هنايا محطوطة بالفرنسية برك ما كان لا العربية لا الأمازيغية. راكم تشوفوا كي دايره الحل هنايا في سويسرا ما شاء الله. روح يا القلي روح عيش يا القلي روح. خليو يحيى يشري اكثر تاع 900 مليار سنتيم باه يدير علاقات مع اسرائيل. على بالكم بلي شرا هذاك السر في 2008 وفي هذاك الوقت كان واحد السفير يسموه دريس جزائري. وسيو يحيى قال هذا السفير دريس جزائري لازم ندير علاقات مع اسرائيل. فهمتوني ولا لا؟ في جهه يعطوا 26 مليون لفلسطين وفي جهه اخرى يشروا كسر تاع 900 مليار سنتيم باه يديروا علاقات مع اسرائيل. ويحيى يحيى هو المسؤول، هو اللي دار قرار باه يشروا هذا الكسر تاع 900 مليار سنتيم. والشعب الجزائري مسكين يشري شكرة الحليب 5000. عيش القلي العيش. هذه هي الجزائر. يعني دراهم هربوهم كاع في الخارج ودروك ما بقى والو ويقولوا بلي لازم الشعب هو اللي يخلص. شكرة الحليب 5000، تيبانا 2000، ليسونس يزيدوا له 3 دينار، ديازل 1 دينار، اوتريسيتي يزيدوا فيه وهي رايحه. فوالا هذه هي الجزائر هنا في سويسرا. وعيش القلي العيش. وهذو الناس قال لك يديروا سياسه تاع التقشف وليهم ما كاش تقشف. سي يحيى ما كاش تقشف، سي سلال ما كاش تقشف. كيما بنتك شريت لها دار لوكس في شانزليزي 15 مليار سنتيم والشهريه تاعك شحال راهي بعد تخلص دار 15 مليار سنتيم. يا سي سلال يا سي سلال اللي طردتني من بلادي.
السلام عليكم. وعليكم السلام. واش راك؟ رشيد وعليه تكذب؟ علاش؟ راك تكذب على الناس. هضر على روحك. تفضل سعد. هذه يا رشيد هذه سفارة الجزائر. قدم نفسك. هذه سفارة الجزائر. أنا جزائري. أنا جزائري وأنت تكذب لأن هذه سفارة الجزائر وأنت تقول باللي هذه ملك يحيى. أنت تكذب. هذه شريتها وزارة الخارجية الجزائرية لتكون للجزائر. أنت تكذب يا رشيد. أنا جيت لأنك تكذب. جيت لي بتقول لي كيما هاك. جيت نقول لك باللي تكذب وأنك تغلط في الشعب الجزائري. راك خلصوا. تغلط. شفت راك دخلت في الاسم. لا تكلم على السفارة. شحال يخلصوك؟ تكلم على السفارة يا رشيد. أنت إنسان كاذب يا رشيد. هذه سفارة الجزائر. هذه سفارة الجزائر. هذه أنا ما سافرتيش أنت اللي خلصوك. أنت اللي خلصوك. هذه لا هذه روح تقرا. راكم تشوفوا ولا لا؟ شوفوا ربي تخلقوا طردوني. شوفوا طردوا يا رشيد. أنت تكذب. هذه لا ميسيون بيرمانونت. وريها للجزائريين. شروها للجزائريين. كل دولة في الجزائر. اسمع كل دولة. اسمع أنا اسمع. هذا يكذب عليكم. يا رشيد لماذا تكذب على الناس؟ لماذا عندك مصالح شخصية اخدمها ما تخدمش بلا الشباب. وريهم هنا وريهم. هاي شوف ميسيون بيرمانونت الجيري بور l'Algérie pour votre pays. ليك انت. هيا ندخلوا يوم السبت فو رونديفو رشيد وتدخل. برو رونديفو ما تسويش هكذا. هذه فوضى. تقدر تروح. اسمع يلا معايا السفارة. اجا ندخلوا. علاه ندخلوا. فو رونديفو. ندخلوا. انا خديت ما تطوعش. انت تكذب. انت انسان كاذب يا رشيد. قدم نفسك. انت انسان كاذب يا رشيد لانك تقول هذه تاع يحيى. هذه تاع شراها يحيى. لا شراها. انا نقول لك شكون شراها. يحيى. تحب تعرف شكون شراها؟ انا نقول لك شكون. عندي الدليل. شراها ما عندكش دليل. انت تكذب. انا نقول لك شكون شراها. اسكت بنقول لك شكون شراها. اسكت بنقول لك شكون شراها. اسكت. ورا يتقلق. شوفوا كيف يتقلق. اسمع لانك كاذب. هذا الانسان كاذب. خلينا نهضر مع الجزائر. الانسان كاذب لان عندك شحال شراوها. عندك ثمن. قول 28 مليون 30 مليون دو فرون 28 مليون دورو. 900 مليار. اليوم راهي تسوى 900 مليار سنتيم. علاه انت اختصاصي في اليموبيلي وي نعم خويا نعم. انا اختصاصي في اليموبيلي. اسمح لي نعرف خير منك. الله يبارك. نعرف خير منك. اجي خلينا نهضر مع الجزائر. الله يبارك. انت تكذب. صح هذا للجزائر. اجي خلينا نهضر مع الجزائر. عندك مشكل. عندك مشكل مع السلطات الجزائرية. ما تكذبش على الشباب. ما تغلطش الشباب. كل الدول. شوف المغرب يخلصوا 60 يورو. بالعقل المغرب 65 يورو. جايب اسمع جايب ربعه معاك. هذول انت مخلصهم. انا جايب بدون خلاص. انت هذول جايبهم انت اللي جايبهم. شحال لانك تكذب على الشعب. لانك تكذب على الشعب. انت تكذب على الشعب يا رشيد لان 900 مليار خطا. انت كذاب يا كذاب يا كذاب. يا اخي انا نقول لك في وجهك رشيد. شوف لا قول في وجه الجزائريين. شوف هذا الرجل كذاب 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 لانه يغالط فيكم. لانه لو كان يحب يدير لوبوزيسيون هذا في 2007 كان يتحي لفرنسا. كان يترشح به مصالح فرنسا. هذا اللي راكم تشوفوه في وقت الارهاب عمره ما شفتوه. لم ياتيكم. هذا في وقت الارهاب كان عايش في فرنسا ما جاكمش للجزائر. ودركا كي يحب يقضي مصالحه حب عنده اهداف. انت مازالك عايش. معليش هو انت ما ترشحش للرئاسه. هذا ترشح للرئاسه. رشيد كمل كذب عليهم. انا اجي ندخلوا بالجزائر. اقعد هيا سي بون. لانه عرفني اروح هيا روح. ان بوليسي نحى المفتاح تاع الطوموبيل داونا للكوميساريا باش من الكوميساريا باش داونا لاري تاع الطاكسيات كيف اسكورتي حتى لاري دي طاكسي. ولينا دخلنا نتاعنا فورا. ونهار الجزائر كيما انا قبضت طاكسي 6 تاع الصباح باش نشلف وصلت 8 ونص في الاوتوبيس. وين كنا عندنا الموعد لو رونديفو بيناتنا. انا كنت نستناك في خروبه.
سيتي بريفو لاريفي تاع لي تاكسي في خروبه، كنا نستناو تما انايا وخويا لطفي، كنا نستناو تما خاطش سيتي بريفو عندنا رونديفو مع لافوكا تاعك تاع كونط بوست. حتى قالوا لنا بلي مسيو نكاز او رايح لايروبور، رانا حبسناه في لاكوت او رايح ديريكتومون للمطار باش يدخل لفرنسا. هنايا ايفيكتيفمون رحنا للمطار، داونا للمطار. واش من الساعه؟ اللي وصلنا فما حتى ل9 وما لقيناكش في المطار، حتى الجويه 12 انت باش وصلت. الباغي قعدوا يدوروا بيك حتى لحقت 12. كي وصلت ل 12 انا كنت قاعد في التيرمينال في الاول 1، قسما هبطت للاول 2 لقيتهم ديجا راهم يطلعوا فيك ديريكتومون لومباركمون باش تطلع تحكم لو فول تاعك فيغ لا فرنسا. بصح سي سلال قال باللي داروا لي لي سكور تبارك ياه. لي سكور قالوا لي لي سكور، قالوا لي سكور اسكو لي سكور هذا يمنع اكثر باش تهضر مع الشعب، باسكو في الايروبور ما خلاوكش تهضر مع الشعب، طلع ديريكتومون وريحت في البيرو تاع بوليس حتى الطياره فتحت البيبان تاعها، ماشي معناتها لحقت لا زون انترناسيونال ورياح وروح للقهوه ولا هذا هو لي سكورتي. باك تلحق لا زون انترناسيونال لا زون سودوان واش بقى لي سكورت، ما كاش لي سيكوريزي لو ليو هذا، ولا حتى الفما ما كاش لا سيكوريتي باش يبقى في البيرو تاع الكوميسار دي فرونتيير بوست فرونتيير حتى تفتح الباب الطياره بابها ويطلع ديريكت. هذا ماشي سكورت انا عندي الخوا بليسكو دي سكورت. الله يجيب الخير، الله يجيب الخير. بصح راكم تشوفوا رانا هنا كنا في ليون ساعه، رانا بخوتنا هنايا فوالا. الدنيا مازال صافي بليزير والله صافي بليزير. مالغري الفرون نصحى افيك توا، وان شاء الله البلاد تسقم يا ربي وتعاود تولي كما كانت بكري ان شاء الله، والرجال يقعدوا حاكمينها ان شاء الله. ان شاء الله خويا. خويا رشيد اوني افيك توا. صافي بليزير، ميرسي بوكو، بارك الله فيك. Voilà aussi. Alors, qu'est-ce que vous pensez de l'Algérie aujourd'hui? Oh, qu'est-ce que je pense moi, j'ai payé vraiment les impôts cassés 20 ans. Que vous savez que j'avais pas mon passeport. C'est pas vrai. Bien sûr. احكي الشعب الجزائري واش كاين؟ j'étais un opposant ماشي وعرفت على الصح. Bien sûr. ما شاء الله. أنا كنت كونتر نزار، كونتر توفيق، كونتر العربي بالخير ici à Genève. بعدين ils m'ont enlevé mon passeport 20 ans. علاش Parce que je suis un opposant. Parce que j'étais pour vraiment l'Algérie qu'elle sera libre. فهمت؟ سلبي، معارضة سلبي. Bien sûr. très bien. لا أنا عايش في سويسرا، كش ما عندي بازوكا أنا. لا نسقسيك خير. في سويسرا. شوف باش الشعب الجزائري يفهم يعني الأفكار تاعنا، فوالا كل واحد يقدم نفسه. هما ما يحبوش السلمي. السلمي هو الانمي تاعهم، هو لازم تزلم سلاح باش يقول لك وين جيه سهل من بعد. باش يقول لك هذه البلاد الجزائر واعره بزاف. صار الحمد لله عندك باسبور؟ وي الحمد لله الحمد لله. بعدها كي نعود انا وياك ان شاء الله. افيك بليزير ونفلتو يعطيك الصحه. خونا عليكم السلام. الزول فلاوان. الزول السلام. قدم نفسك خويا. شكيب. مشرفين. جابيت على فرونتيير فرانكو سويس. في الحدود. الحدود. كيما تلبس مع تونس. Exactement. Tu dois connaître Annemasse. Oui. Donc voilà, on est là pour te soutenir. Et puis voilà, on a vu sur Internet, on trouve ça pas normal qu'on t'expulse de ton propre pays alors que tu as renoncé à ta nationalité française 2013. En 2013 et puis que tu te retrouves dans une situation pareille, ça c'est inadmissible. On se battra jusqu'au bout pour que tu aies tes droits et tu retournes, Inch'Allah, le plus rapidement possible en Algérie. Barakallah. On est là. Le 21, je vais retourner, Inch'Allah, parce que j'ai un rendez-vous avec la Cour suprême. Et on va voir le cas des Khallouni. Et puis, si vraiment ils ont quelque chose avec toi, bah, qu'ils te traduisent dans un tribunal ou par des moyens juridiques. Légaux, voilà. Barakallah. Nous ne comprenons pas pourquoi cette expulsion. Bon, moi, je ne vous cache pas, quand j'ai entendu ça, j'avais pas cru. Je me suis dit, bon, c'est une plaisanterie sur Internet. Puis c'est avéré que c'était vrai. On est là. Ça fait plaisir. السلام عليكم. محمد أمين من الأنماس. مشرفين. في فرونتيير سويس، فرانكو سويس، عبارة قدموا قدام الامباساد ولا داروا لنا هذاك هاي هنا مليحه رشيد. هاي مليحه هنايا. صحيتوا الجزائريين. السلام عليكم. انا كنا في ليون، انا جينا هنا لجنيف وان شاء الله انا واقفين مع رشيد نكاز ومع الخاوه الجزائريين ومع الجزائر. بيان سور مع الجزائر. انا واش انا ندير؟ انا الهضره عنها وهنا هنايا ان شاء الله
وما فيها كل الخير. ربي يجيب ان شاء الله الخير وادعيوا ووقفوا وما تقعدوش في دياركم وتقولوا هانا دوك يتسقم بلادنا. ما كاين لا بيد واحده ما تصفق، ولازم توقفوا كل اللي عنده اللي ما عندوش، اللي قادر اللي مش قادر، وكل لازم تحدوا. وان شاء الله هذه راهي بلاد واحده، وان شاء الله جايين ولادنا ولادنا ان شاء الله يلقاو منصب قدوه كي يكبروا هذه هي. واش راح نقول لكم؟ انا مع مسيو نكاز ونبقاو هنايا يعطيك الصحه. برد شويه هنا لا؟ بارده بيان سور بارده هنا سويسرا بارده. هاك شوف مليحه الصحه مليحه الصحه مليحه الصحه. Alors ça vous fait quoi là؟ بارك الله فيك. اللي جيت بعدا سويسرا مرحبا بك. الله يسلمك خويا. Ça fait plaisir de vous voir. Déjà en vrai. C'est partagé. Bah écoutez, le plaisir est partagé. Grâce à vous, on vient découvrir le patrimoine algérien. Il n'y a pas de drapeau. il est très très loin. بعيد بزاف. صح كاينكم. فوالا لازم واحد يقول الصح. صح حنا لقدام كان والو. يعني ديسكري. لازم واحد يطلع متر ما يشوفوا. Bon, Inch'Allah, on a été stupéfiés pour ce qui s'est passé hier ou avant-hier. On n'a pas compris le haq, c'est-à-dire on savait que tu devais retourner en France. Tout à fait, pour le 10. Exactement. Pour le 10, ça veut dire. D'accord. Pour aller à Lyon, على الصباح. هما داروا صابوا هذه العرسه. وما على بالهم بلي عندي بي اوفير، انا دائما عندي بي اوفير، على بالكم نروح العالم كامل ندور عليه الحمد لله. دونك صابوا العفسه تاع باللي لازم نرجع لفرنسا. انفوه طردوه البلاد. والله بصحه. ان شاء الله ربي يجيب الخير. ان شاء الله. نساي دو فير كيكو شوز بور البلاد بالطريقه السلميه كما تقول. لازم. حنا اون بارتي باسكو اون ريان سيدير في الحق الجزائر قراتنا وكبرتنا. سي فري قراتنا. Malheureusement, on n'a pas su nous exploiter. Et puis en Suisse, subhanallah, alhamdoulilah, ils connaissent nos valeurs et nos études. Mais quand même, الجامعة الجزائرية عندنا شوية مستوى. Exactement. Il faut dire les choses positives. عارفة بها يعني. والحق زعما هنا عطاونا الفرصة باش نخدموا في الجزائر. ما خدمنا ما درنا والو. في التسعينات رحنا يعني. Alors voilà, on aimerait bien aider l'Algérie si un jour elle aura besoin de nous. Des compétences algériennes. كفاءات في l'économie, في les banques. Surtout في الاقتصاد والمالي. On est là pour aider notre pays. راكم تسمعوا ولا لا؟ انتم راكم تقولوا ماشي انتم كاع، كاين شي ناس يقولوا بلي هادو الجزائريين في الخارج ما على بالهمش كاع بالجزائر. لا عادي ما كاش نهار ولا ما كاش ساعه اللي ما نخموش في البلاد. يعني صافي 20 ans plus que 20 ans qu'on est à l'étranger ما كاش دقيقه ولا ساعه ما نخموش في البلاد. توجو عقلنا تما. توجور عقلنا في البلاد. وعندنا كاع لي زانفورماسيون على الجزائر. دائما كاع تو لي جور اون لي الجورنال، نقراو الجورنال، نشوفوا لي نيوز، نشوفوا الاولويات الاقتصاديه، لي شوا ايكونوميك دو لالجيري، ونشوفوا باللي السياسه الاقتصاديه المنتهجه من الجزائر الان هي سياسيه بدون، ليست سياسه استراتيجيه، لكن هي سياسه مؤقته لكي ننوم او نرقد الشعب، ولكي يكون هناك كما نقولوا حنايا غير باش هكا نقولوا سافا تو فا بيان temporairement mais ça ne va pas du tout. La politique économique en Algérie elle a énormément de problèmes, on a énormément de mal à payer avec un système bancaire, on n'a pas de système financier en Algérie, ce qui est vraiment un handicap pour l'économie algérienne. On n'a pas de manque d'investissement en Algérie, on n'investit pas du tout, on n'investit pas du tout dans l'enseignement, dans les universités privées, dans les recherches, dans le secteur du tourisme, ce qui est un secteur extrêmement vierge en Algérie. Avec un pays aussi grand que l'Algérie, on peut faire énormément et beaucoup de choses. Il faut sortir de la dépendance des hydrocarbures, parce que les hydrocarbures, même le gaz de schiste, n'est pas éternel. Vous avez dépensé 800 milliards de dollars, avec 800 milliards de dollars, on peut raser l'Algérie et faire peut-être une nouvelle Algérie encore meilleure. Où est parti tout cet argent? Qu'allez-vous dire aux générations futures de l'Algérie? Parce que moi, personnellement, je ne vois pas d'issue si le système perdure dans sa politique actuelle. Il y a énormément de problèmes, et vous êtes bien placé pour le savoir. Il nous faut un changement, il faut prendre des décisions stratégiques et des décisions dans le long terme pour que l'Algérie soit compétitive, non seulement dans le point
du Maghreb, non seulement dans le Maghreb, mais sur le point africain, méditerranéen et pourquoi pas mondial. On a le potentiel. On a de l'intelligence, on a du matériel, on a du savoir-faire, on a de la matière première. Il nous manque juste un gouvernement qui réfléchit bien et qui pense à l'intérêt du peuple, pas à son propre intérêt, comme on voit souvent ici. Assalamu alaikum. Barakallahu fik, c'est très clair, c'est très précis. Voilà, on a, comme il y a de la compétence, il y a du cœur, il y a de la solidarité, il y a de la fraternité, il y a de la simplicité. La simplicité. Les usines, c'est bien les usines pour faire travailler les ouvriers, mais quand il y a à peu près plus que 20% de chômeurs, des gens, des diplômés. Non, mais je parle des diplômés, c'est-à-dire plus que 20%. Les statistiques, moi, les statistiques, 20%. Les étudiants اللي يخرجوا من الجامعه ما عندهمش خدمه، من بعد عندهم مشكل تاع الخدمه الوطنيه، على بالك باللي لازم واحد باغ يدير كونكور في الادمينستراسيون لازم يكون عنده يفوت الخدمه الوطنيه، دونك لي باغ لي زوم ديبلومي ما عندهمش الخدمه، يسون بلوكي. c'est-à-dire احنا ما خصناش غير لي زيزين pour montage des véhicules، خصنا des centres de recherche et développement. C'est-à-dire c'est des cadres C'est bien aussi de dire, il faut le dire et le souligner, c'est bien de monter des voitures en Algérie. Non, il n'y a aucun problème. Il n'y a aucun problème. Mais il faut aussi investir dans les pièces. Il faut qu'on fabrique des pièces en Algérie. Il faut qu'on ait des moules. Il faut qu'on ait du savoir-faire. Récemment, on a su qu'ils avaient du mal juste à peindre des voitures montées en Algérie. Ce qui est extrêmement scandaleux. Il n'y a pas de formation. Mais qu'est-ce que il n'y a pas de formation. Il n'y a pas de formation. Oui, du montage, c'est bien. C'est une bonne chose. C'est une décision à saluer. Je salue le gouvernement algérien pour ce petit effort, mais c'est insuffisant. Des défis énormes nous attendent. Et soyez à la hauteur. Soyez à la hauteur. Je vous demande d'être à la hauteur. Et d'expliquer au peuple d'où part tout cet argent. Où est tout cet argent? C'est ce qu'on veut. On va avoir des explications. C'est bien d'enjoliver ou de dire que tout va bien. Non, ça ne va pas. Juste Là, le château, non, le château, il va très bien. Une petite crise de pétrole vous a obligé à revoir votre politique budgétaire et vos finances en 2017. Vous allez obliger le peuple algérien à être beaucoup plus pauvre alors qu'il était déjà pauvre. Alors que avec l'argent que vous avez dans les caisses actuelles, vous pouvez investir et exporter. Pourquoi l'Algérie n'exporte pas? C'est l'énorme problème actuel. Nous n'exportons rien. Nous n'exportons rien du tout. Et ça, c'est une exportation, là. 28 millions de francs suisses qui ont été investis. Oui, 28 millions de francs suisses pour le confort de X et Y. Et moi, étant étudiant ici, en Suisse, je n'ai jamais eu d'aide de la part du consulat, ni du consul, ni des responsables politiques, non, jamais. Et je le dis, je n'ai jamais eu d'aide alors que j'ai demandé de l'aide. Jamais ils m'ont aidé. Très bien. Et comment ça se fait qu'ils répondent jamais? Parce que là, je vois que la lumière s'allume depuis tout à l'heure. نشوفوا باسكو على بالكم هذه الفيديو هذه كي تشوفوا باللي كنضوا يعني فيديو هذه. السلام عليكم، على ما تجاوبوش علاه؟ رانا هنايا، رانا قاعدين في البرد، على ما تجاوبوناش قهوه ولا لاتاي؟ ما تخموش، رانا هنايا يعني زياره خفيفه. راك ما زدت والو، راك خايف؟ هيا ندخلوا من الجزائر. هيا لا اذا جيت انسان ديمقراطي اسمع راي الوطني الاخر، راك قلت كلمه في بوكتور الطريقه تاع سيادتك سي صح. احترمتناش اشفى وروح. بون سيو يحيى ارسلت لنا واحد خلصتو شحال. شفت حنايا ديمقراطيين، حنايا ما نطردوش مواطنين جزائريين من الجزائر. شفت ولا لا؟ راه في اللايف تاعنا تاع لاباج تاعنا خلوا اي واحد يتكلم يعطي الراي تاعو، وكل واحد يعني يعطي الراي تاعو. قالنا باللي هذه تاع الجزائر صح، معليش شوفوا ها، شفتوا ولا لا؟ درنا بغينا ندخلوا في الرزق الملك تاع الجزائر. كان فيديو يشوفوا فينا نورمالمون لو كان تاع الجزائر اي مواطن جزائري يقدر يدخل. السلام عليكم، اسكي يا كالكان؟ السلام عليكم، رشيد نكاز، على بالكم باللي عطينا موعد اليوم باللي نجي عندكم. هذيك خاطر تلاقينا مع السفير، قالنا مرحبا بكم باش تشربوا قهوه، جينا هنايا لو كان نقدروا نشربوا قهوه مع السفير.
الو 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 سمعتني ولا لا؟ في بالي نعاودوها. الو السلام عليكم. الو رشيد نكاز معكم. الو كتبت السفير قلت له بلي رانا جايين اليوم لو 10 ديسمبر الساعه 4. هذيك خطره كي تلاقينا هنايا قلنا خطوه اخرى مرحبا بكم شربوا قهوه جينا لهنا. الو بنفهموا مليح السفير هنايا ما شاء الله فريمون انسان محترم ونحترموه بزاف. دوك ما عندنا حتى مشكل مع المؤسسه الدبلوماسيه الجزائريه. بغينا نستخبروا لو كان راه معولين يبيعوا هذا الكسر اللي سوى 900 مليار سنتيم اللي شراه سي ويحيى في 2008. كان رئيس الحكومه الجزائري باه يديروا علاقات مع اسرائيل، واليوم راكم عارفين بلي رانا في ازمه ماليه في الجزائر. يعني مع 900 مليار سنتيم شحال نقدروا نشروا شكاره الحليب العائلات الجزائريات. وهذا الكسر شراوه بالاسم الحكومه الجزائريه بالجمهوريه الجزائريه، هذه ما فيها ما كاش الشك فيها. ولكن لازم اليوم هذا الكسر يتباع، لان علاه يخلوا واحد الكسر يعيش فيه واحد برك 35 قطار، وصار باللي حاجه مليحه باه نخلوا 35 قطار باه يرقد فيها انسان برك. لا ماشي حق. انا لو كان بغاو نخلص لهم لوطيل هذايا ولا نشري لهم دار، والله نشري لهم دار باه يرقد فيها السفير، ما عندي حتى مشكل. راكم شاهدين كاع نشري الدار السفير الجزائري باه يرقد فيها، بصح ما نخليش الملك تاع الجزائر تاع 900 مليار سنتيم هنايا في سويسرا. وعلى بالكم شحال لازم تخلصوا باه تنقوا الجاردان 35 قطار، تعرفوا شحال ولا لا؟ شحال في العام تقيم؟ بون في بالي ما بغاوش يحلوا لنا الباب اليوم، فراكم كاع شاهدين. ونعاود لكم هذا 2008 سي ويحيى شرا هذاك الكسر باه يدير العلاقات مع اسرائيل، والسفير تاع ذاك الوقت دريس الجزائري هو قالها في جورنال غوارديان، قال صح بصح ماشي مسؤوليه تاعو، قال باللي إلا دو اوبيير على هيرارشي تاعو. الهيرارشي تاعو شكون في هذاك الوقت؟ الوزير الخارجيه مراد مدلسي، واليوم راه رئيس تاع المجلس الدستوري. على بالكم الضربه تاع 4 مارس 2014 بلا ما نحكيها لكمش. وشكون اللي كان رئيس الحكومه في هذا الوقت؟ هو كان يعطي يعني الامر سي حمد ويحيى. ولو كان نقول حاجه خاطئه يقدم الشكوى ضد عليا، كيما الهضره اللي هضرت لكم باللي طردوني ببلادي. اللي يقول باللي ماشي صح يقدم الشكوى. فوالا جو سوي بخي ا اسومي مي ريسبونسابيليتي ان طون كالجيريان. السلام عليكم، مرحبا بك، كي راك داير؟ سافا بيان، مرحبا بك، مرحبا بكم، ça fait plaisir. Un petit mot. Bonjour à tous les Algériens, j'espère que la justice va être faite un jour et on va éclaircir, j'espère, peut-être que c'est un malentendu ou c'est une réalité. J'espère que le gouvernement algérien tienne un jour un discours où il explique la réalité de cette résidence ici, si c'est vraiment officiel, si ça sert à quelque chose. Nous voulons des explications. Ici, je suis avec Monsieur Nekaz et j'espère qu'il viendra le jour où on va dire d'où vient l'argent avec lequel le gouvernement ou bien Monsieur le Premier ministre algérien a acheté un appartement à Paris. On veut avoir plus d'explications. Il ne faut pas avoir un langage de sourd, on veut beaucoup plus d'explications. Ça ne sert à rien de faire un langage de sourd. Là, il y a des Algériens et ce n'est pas comme ça que l'Algérie va avancer un jour. Merci beaucoup. Barakallahu fik, يعطيك الصحة. عايشك خويا. Ça fait plaisir. Merci beaucoup. Voilà. خونا جا. C'est la deuxième fois que tu تعرف بك انت. بارك الله فيك. مرحبا بك، يعطيك الصحة. Voilà. دعسوه ولا لا؟ كان هنايا هذيك خطرة. Voilà, on est toujours là. Ça fait plaisir. On est là pour vous soutenir. Voilà, et soutenir l'Algérie, Inch'Allah. Exactement, et puis surtout avoir des réponses. Inch'Allah. Voilà. 93 ما بغاوش يجاوبونا.
Aujourd'hui, il n'y a personne apparemment. لا واحد ردني بصح قطع قطع قال لي السلام عليكم ومن بعد كي يسمعني حبس كل شيء سامح عليه فوالا شوف نتفاهموا مليح، ما عندنا حتى مشكل لا مع المؤسسه امنيه لا مع المؤسسه عسكريه لا مع المؤسسه دبلوماسيه، حنا نحترمهم كاع باسكو يفون ترافاي فورميدابل سورتو هذا السفير هذا باسكو هذا السفير ما شاء الله وإلا بوبليي لا ديكلاراسيون باتريمون كي دخل